السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ سجنوں میں ارشد تو سائیں وقت دے دے پے وے رخسار پروڈکشن نو ہمارے دوستاں نال ریکویسٹ کے چینل کو سبسکرائب کرے سو تے بیل آئیکن دبا دے سو، ویڈیو کو لائک ضرور کرے سو اور دوستاں کو شیئر کرے سو تاکہ تو میں اس طرح دی اچھے لیٹسٹ ویڈیو اپلوڈ کراں تے تواڈے تک پہنچ دے رہے ہیں۔ چلو دوستو ویڈیو شروع کریں۔ اج ہارویسٹر مشین منگائی اپنے دھان دی فصل ہے جڑی کٹاون واسطے، الحمدللہ تے بسم اللہ الرحمن الرحیم مشین چل گیا خیر نال۔ یہ دیکھو انجوائے کرے سو،